بر مزار مادر بری امام، بادل صدق و صفا آمد غلام، بری ساکن خلد برین، دست بستہ با ادب گویم سلام، یک نگاہ لطف برمن اے سخی، از طفیل حضرت خیر الانام، جائے مسکونی زتو خواہم بکن، جائے مسکونی زتو خواہم بکن، انتظام و انتظام و انتظام، برسرم تاج شہنشاہی بنے، تاکہ پیش من بیایند خاص و عام، بہر من منظور مسکی کن دعا، کیوں شویبہ خالق خود ہم کلام۔ سبحان اللہ۔ سلام یا ام بری امام، سلام یا ام بری امام۔ ساکن